ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىكى ۋاقتى خەيرلىك بولسۇن. ئۆتۈپ كەتكەن روزا ھېيت بايرىمىڭلار مۇبارەك بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. بىز رامىزاندا بىرلىكتە باشلىۋالغان بۇ قولۇمدىكى قەدەر رىسالىسى، قەدەر رىسالىسى ۋە شەرھى، ھەسەن ئەل بەسرىنىڭكى قەدەر رىسالىسى ۋە شەرھى، مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى ئەسىرى. قەدەر رىسالىسى ئۆز ۋاقتىدىكى شۇ ھىجرىيە 50-يىللىرى ياشىغان ھەسەن ئەل بەسرى دېگەن تابىئىننىڭكى ئەسىرى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ شەرھىسىنى مۇستافا ئىسلام ئوغلى يازغان ئىكەن. تەرجىمىسىنى فىنلاندىيەدىكى ھېيتاخۇن ئاكىمىز تەرجىمە قىلغان. بۇ كىتاب بولاپ دىجىتال باسقى دەپ قويىدۇ تۈركچىسىدە. يەنى رەقەملىك باسما شەكىلدە مۇشۇنداق بىر كىتاب بولۇپ چىقتى. 358 بەتلىك كىتاب، 56 بەتلىك كىتاب. بۇنىڭدىن بىز 282-بەتكە كەلدۇق. يەنە ئۈچ-تۆت دەرس قىلساق، شۇنىڭ بىلەن بۇ قەدەر دېگەن مەسىلىنى ئۈزۈل-كېسىل كاللىمىزدا ھەل قىلغان بولىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز. تېكىست ۋە شەرھى، خەتنىڭكى، شۇ رىسالىنىڭكى مەلۇم بىر پارچىسى بۇ پاراگراف. بۇرۇنقىلىرىنى بىز بىر قاتار ئۆگىنىپ ئۆتتۇق. بۈگۈنكىسىنىڭ تەرجىمىسىنى ئوقۇپ ئۆتىمەن. ئى مۆمىنلەرنىڭ ئەمىرى! شۇنى ياخشى بىلگىنكى، شۈبھىسىزكى، ئاللا بىر بەندىنى ئاۋۋال كور قىلىپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا، كۆر، قارا، بولمىسا سېنى ئازابلايمەن، ياكى ئاۋۋال گاس قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاڭلا، بولمىسا سېنى ئازابلايمەن، ۋە ياكى ئاۋۋال گاچا قىلىۋېتىپ، ئاندىن كېيىن گەپ قىل، بولمىسا سېنى ئازابلايمەن دېمەيدىغان دەرىجىدە ئادىل ۋە ئىنساپلىقتۇر. ئى مۆمىنلەرنىڭ ئەمىرى! بۇ ئەقىل ئىگىسى بولغان ھەرقانداق كىشىگە مەخپىي قالمايدىغان ئوپئوچۇق ھەقىقەتتۇر. ئۇلار ئاللاھنىڭ شۇ كالامى ھەققىدىمۇ مۇنازىرە قىلىشىدۇ. ئۇلارنىڭ بەزىلىرى بەتبەخت بولىدۇ، بەزىلىرى سائادەتمەن بولىدۇ. ھۇد، 105-ئايەت. ئۇلار بۇنى ئاللاھ بەندىلىرىنى تېخى ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقىتتىلا بەتبەختلەر ۋە ياكى بەختلىكلەر دەپ ياراتقان دەپ شەرھلەيدۇ. يەنى بەتبەختلەر ئۈچۈن سائادەت، بەختلىكلەر ئۈچۈن سائادەت، سائادەتمەنلەر ئۈچۈن بەتبەختلەر ئىشىكى تاقالغاندەك ئىزاھلايدۇ. يەنى بەتبەختلەر ئۈچۈن سائادەت، سائادەتمەنلەر ئۈچۈن بەتبەختلەر ئىشىكى تاقالغاندەك ئىزاھلايدۇ. توغرىسى بۇ. ئەگەر ئەھۋال ھەقىقەتەن ئۇلار ئىزاھلىغاندەك بولىدىغان بولسا، ئاللاھنىڭ كىتابلىرى ۋە ئەلچىلىرىنىڭ ھېچبىر ئەھمىيىتى بولمىغان بولاتتى. ھەمدە ئەلچىلەرنىڭ قەۋملىرىنى تەقۋالىققا ۋە ياخشىلىققا دەۋەت قىلىشلىرىنىڭ ھېچبىر مەنىسى بولمايتتى. ئەمما بۇ مەسىلىنىڭ توغرىسى ئۇلار چۈشەنگەندەك ۋە چۈشەندۈرگەندەك ئەمەس. جانابى ئاللا ئېيتىدۇكى، ئەنە شۇ كۈنى پۈتۈن خالايىق ھېساب بېرىش ئۈچۈن يىغىلىدىغان كۈندۇر. ئەنە شۇ كۈن پۈتۈن قىلمىشلار ئوتتۇرىغا تاشلىنىدىغان كۈندۇر. ھۇد سۈرىسى، 103-ئايەت. يەنى مەھشەر كۈنىدىكى ئەھۋال مانا مۇشۇنداق. جانابى ئاللا يەنە مۇنداق دەيدۇ: قىيامەت كۈنى بولغاندا ھەرقانداق ئادەم ئاللاھتىن ئىجازەت بولغاندىلا ئۆزىنى ئاقلىيالايدۇ. ئۇلارنىڭ بەزىلىرى بەتبەخت بولىدۇ، بەزىلىرى سائادەتمەن بولىدۇ. ھۇد، 105-ئايەت. ئاخىرەتنىڭ سائادەتمىنى بۈگۈن ئاللاھنىڭ يوليورۇقلىرىغا بويسۇنۇپ، ئۇنى ئەمەلىيلەشتۈرگەن كىشىدۇر. ئاخىرەتنىڭ بەتبەختى بولسا، بۈگۈن ئاللاھنىڭ يوليورۇقلىرىغا ئەمەل قىلماي، دىننى يەڭگىل چاغلىغان كىشىدۇر. ئى مۆمىنلەرنىڭ ئەمىرى، بىلگىنكى، ئاللاھنىڭ يوليورۇقلىرىغا، كىتابىغا، ئادالىتىگە مۇخالىپەتچىلىك قىلغۇچىلار دىنىي ئىشلىرىدا ھەددىدىن ئېشىپ، جاھالىتى سەۋەبىدىن ئىشنى قەدەرگە ئارتىپ قويىدۇ-يۇ، لېكىن دۇنيا ئىشلىرىدا بۇ قەدەر چۈشەنچىسىنى قوبۇل قىلمايدۇ. يەنى ئۇلار دۇنيالىق ھەقلىرىنى گەرچە ئۇ باتىل بولغان تەقدىردىمۇ قولغا كەلتۈرگۈچە تىرىشىپ، تىرمىشىپ ھەرىكەت قىلىدۇ. ئۇلارنىڭ بىرەرسىگە دىنىي ئىشلىرى توغرىسىدا بىر ئىشنى بۇيرۇساڭ، قەلەملەر كۆتۈرۈلۈپ كەتتى، يەنى قۇرۇدى، سىياھ قۇرۇدى. كىمنىڭ بەتبەخت، كىمنىڭ سائادەتمەن بولىدىغانلىقى پېشانىگە پۈتۈلۈپ كەتكەن، دەيدۇ. ئەمما ئۇلاردىن بىرەرسىگە، دۇنيالىق تاپاۋەت ئۈچۈن ئۆزۈڭنى جاپاغا سالمىغىن، ئىسسىق-سوغۇق دېمەستىن چاپىدىغان سەپەرلىرىڭدىن ۋاز كەچكىن، نېمىلا بولمىسۇن، رىزقىڭ سېنى تاپىدۇ ئەمەسمۇ، دېسەڭ، بۇ سۆزلىرىڭگە دەرھال رەددىيە قايتۇرىدۇ. ئەگەر ئۇنىڭغا باغچىنىڭ سۇغۇرۇلۇشى، پەرۋىش قىلىنىشى، مۇھاپىزەت قىلىش جەريانىدا ئىسسىق-سوغۇققا ئۆزۈڭنى چارچىتىۋالمىغىن. نېمىلا بولمىسۇن، ئېتىزلىقىڭدا نېمىنىڭ قانچىلىك ئۈنۈپ چىقىدىغانلىقى ئاللانىڭ دەرگاھىدا تەقدىر قىلىنغان، دېسەڭ، ئۇلار غەلىتىلىك ھېس قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا، قوي-قوتانلىرىڭغا پادىچى قويمىغىن. نېمىلا بولمىسۇن، بۆرىلەرنىڭ يەپ كېتىدىغانلىقى، ئوغرىنىڭ ئوغرىلاپ كېتىدىغانلىقى، قايسىسىنىڭ ئۆلۈپ، قايسىسىنىڭ تىرىك قالىدىغانلىقى ئەۋۋەللا تەقدىردە يېزىلغان. ئۇنىڭ ئۈستىگە سېنىڭ ئۇ ماللارنى قوغداشقا كۈچۈڭ يەتمەيدۇ. ئەگەر ئاللا قوغداشنى ئىرادە قىلغان بولسا، ھېچكىم ۋە ھېچ نەرسە پادىلىرىڭغا زىيان سالالمايدۇ، دېسەڭ، بۇنىڭغىمۇ ھەرگىز قايىل بولمايدۇ. ئەگەر يەنە ئېتىڭنى، تۆگەڭنى قېچىپ كەتمىسۇن دەپ باغلاپ ئاۋارە بولما. باغلاپ قويساڭمۇ، باغنى يېشىۋەتسەڭمۇ، ئوخشاشلا ساڭا تەقدىر قىلىنغاندىن باشقا ھېچ نەرسە بولمايدۇ، دېسەڭ، بۇنىڭغىمۇ ئەلۋەتتە قايىل بولمايدۇ. ئۇ كىشى دۇنيا ئىشلىرىدا قاتتىق ئويلىنىپ، ئېھتىيات بىلەن ئىش قىلىدۇ ۋە تەدبىرنى ھەرگىز قولدىن بەرمەيدۇ. ئۆزىنى بۇنداق قىلىشتىن ۋاز كېچىشكە ئۈندىگەن ئادەمنى نادانلىق بىلەن ئەيىبلەپ، ئۇنىڭ تەكلىپىنى قەتئىي رەت قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا، مال-مۈلكۈڭنى قوغدايمەن دەپ، ئىشىكىڭنى مەھكەم ئەتمىگىن. چۈنكى ئاللا ساڭا بەخش ئەتكەن نېمەتلەر توغرىسىدا ئىشىكنى مەھكەم ئەتكەن، ئەتمەسلىكىڭ ساڭا پايدا ئېلىپ كەلمەيدۇ، دېسەڭ، بۇنىڭدىن غەلىتىلىك ھېس قىلىدۇ. بىراق دەل شۇ ئادەمنىڭ ئۆزى دىنىي ئىشلىرىنى قازائى قەدەرگە ئارتىپ قويىدۇ. بۇلارنىڭ ھەممىسى ئەسلىدە ھەققانىيەتنىڭ ئۇلارغا ئېغىر كەلگەنلىكى، باتىلنىڭ بولسا ناھايىتىمۇ ئاسان تۇيۇلغانلىقىدۇر. ھېچكىم ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقتىدىلا سائادەتمەن ۋە ياكى بەتبەخت دەپ بەلگىلىۋېتىلمەيدۇ. بۇ بىر ماۋزۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھەقىقەتكە بىر پۈتۈن گەۋدە ھالىتىدە قارىيالماسلىق ئىللىتى. دېمەككى، قۇرئان ئايەتلىرىدىن ئۆز مەنپەئەتىگە مۇناسىپ يېرىنى ئېلىپ، مەنپەئەتىگە زىت كېلىدىغان يېرىنى كۆرمەسلىك ئىللىتى تا مەزكۇر رىسالە يېزىلغان ھىجرىي 1-ئەسىردىلا يۇقۇملۇق ۋاباغا ئايلانغان. ئىمام ئەل-بەسرى ھۇد سۈرىسى 105-ئايەتنىڭ ئىپادىلىگەن مەزمۇنى ئارقىلىق قەدەرچىلەرنى مات قىلغان بولۇپ، ئۇلارنىڭ ئايەتلەرنى قانداق سۇيىئىستېمال قىلغانلىقىنى تىلغا ئالىدۇ. ئۇلار مۇددىئا ۋە قاراشلىرىغا دەلىل قىلىپ كۆرسەتكەن پارچە پۈتۈن گەۋدىنىڭ ئىچىگە قۇيۇلغاندا، ئۇلارنىڭ زىيىنىغا ئىشلەيدىغان دەلىلگە ئايلىنىدۇ. ھەقىقەتنى پارچىلاپ مۇئامىلە قىلىدىغان بۇ مەنتىق تەدۋىن دەۋرىدىن باشلاپ ئۆز نەزەرىيىسىنى قۇرئانغا سۆزلىتىش ئارزۇسىدا بولۇۋاتقانلار كۆپلەپ مۇراجىئەت قىلىدىغان بىر ئۇسلۇبقا ئايلانغان. پارچىنى ئاساس قىلىدىغان ئەقىلنىڭ ناس، يەنى ئايەتلەرگە قارىتا تۇتقان پوزىتسىيىسى سىففىندا شام ۋالىيسى مۇئاۋىيەنىڭ قوشۇنى نەيزە ئۇچلىرىغا قۇرئان بەتلىرىنى ئېسىپ قويۇشتىن پەرقسىز. ئېسىپ قويۇشىدىن پەرقسىز. ھەر ئىككىسى زېھنىيەت سەمىمىيەتسىزلىك ۋە سۇيىئىستېمال نۇقتىسىدا ئۇچرىشىدۇ. پارچىنى ئاساس قىلىدىغان، ئەقىلنىڭ قانداق ئىشلەيدىغانلىقىنىڭ ئەڭ تىپىك مىساللىرىدىن بىرى ھۇد سۈرىسى 105-ئايىتىنىڭ بىر قىسمى بولغان، ئۇلارنىڭ بەزىلىرى بەتبەخت بولىدۇ، بەزىلىرى سائادەتمەن بولىدۇ جۈملىسىدۇر. بۇ ئەقىلنىڭ پىكىر يۈرگۈزۈش مەنتىقىسى تۆۋەندىكىدەك بىر نەچچە باسقۇچتىن شەكىللىنىدۇ. بىرىنچى باسقۇچ، ئالدىن ئالا ھۆكۈم چىقىرىش، ھۆكۈم قىلىش. بۇ، ئەقىل قۇرئاندىن دەلىل ئىزدىگەندە، ھۆكمىنى قۇرئان ئاساسىدا شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلماستىن، بەلكى قۇرئان سىرتىدا شەكىللەنگەن، ئالدىن ئالا چىقارغان ھۆكمىگە يانتاياق تېپىش ئۈچۈن قۇرئانغا مۇراجىئەت قىلىدۇ. ئۇنىڭ مەقسىتى كىتابقا بويسۇنۇش ئەمەس، ئەكسىچە كىتابنى مەقسىتىگە ماسلاشتۇرۇشتۇر، بويسۇندۇرۇشتۇر. ئىككىنچى باسقۇچ، يۇلۇپ ئېلىش. بۇ زېھنىيەت قۇرئاندىن ئالدىن ئالا شەكىللەندۈرگەن ھۆكمىنى، بۇ زېھنىيەت قۇرئاندىن ئالدىن ئالا شەكىللەندۈرگەن ھۆكمىنى كۈچلەندۈرىدىغانلىقىغا ئىشەنگەن بىر جۈملە تاپسا، ئۇنى دەرھاللا تەۋە بولغان ئايەتتىن يۇلۇپ ئېلىپ ئىشلىتىشتە قىلچىمۇ ئىككىلەنمەيدۇ. چۈنكى ئايەتنى بىر پۈتۈن ھالەتتە ئالسا، مەقسىتىگە يېتەلمەيدۇ. يەنى خۇددى ھۇد سۈرىسىنىڭ 105-ئايىتىدىكى ئوخشاش، قىيامەت كۈنى يېتىپ كەلگەندە، ھەرقانداق ئادەم پەقەت ئاللاھتىن ئىجازەت بولغاندىلا سۆزلەيدۇ. نەتىجىدە، ئۇلارنىڭ بەزىلىرى بەتبەخت بولىدۇ، بەزىلىرى سائادەتمەن بولىدۇ. ئۈچىنچى باسقۇچ، يۇلۇپ ئالغان پارچىنى ئۆز خاھىشى بويىچە بۇرمىلاش. يۇقىرىدىكى مىسالدا يۇلۇپ ئېلىنغان ئايەت ئەسلىدە كەلگۈسى زاماننى بىلدۈرىدىغان جۈملە شەكلىدە كەلگەن بولۇپ، ئايەتتە تىلغا ئېلىنغان زامان ھېساب كۈنىدۇر. ئايەت ئەسلىدىكى بۇ ھالىتى بىلەن بىر پارچىنى ئاساس قىلىدىغان زېھىننىڭ، يەنى پارچىنى ئاساس قىلىدىغان زېھىننىڭ ئالدىن ئالا چىقارغان ھۆكمىنى كۈچلەندۈرمەيدۇ. بۇ سەۋەبتىن كىچىك بىر ئويۇن بىلەن ئايەتنىڭ زامانى كەلگۈسى زاماندىن ئۆتمۈش زامانغا ئۆزگەرتىلىپ، بۇ ئارقىلىق تېخى ئانىسىنىڭ قورسىقىدىن چۈشمىگەن ئىنسانلارنىڭ ئۈستىگە سائادەتمەن ياكى بەختسىزلىك تامغىسى ئۇرۇلغانلىقىغا دائىر رىۋايەتلەر قۇرئان ئارقىلىق ئىسپاتلانغان بولىدۇ. نەتىجىدە، ئىنساننىڭ تاللىشى، يەنى ھۆر ئىرادىسىنىڭ ھەل قىلغۇچ رول ئوينايدىغانلىقى تىلغا ئېلىنغان يۈزلەرچە ئايەتنىڭ ھېچقانداق بىر رولى قالمىغان ھالغا چۈشۈپ قالىدۇ. ئىمام ئەل-بەسرى قەدەرنى بانا قىلىپ، ئاللاھقا بۆھتان چاپلىغانلارنىڭ ئوتتۇرىغا قويغان قاراشلىرىدىكى زىتلىقلىرىنى ناھايىتى ئورۇنلۇق مىساللار بىلەن چۈشەندۈرگەن. قەدەرچى، يەنى جەبرچى ئەقىلنىڭ بۇ تۇتۇرۇقسىزلىقى پەقەت شۇ دەۋرگىلا خاس ئەمەس. بۇ زېھنىيەتنىڭ تۇتۇرۇقسىزلىقىنى كۈنىمىزدىمۇ ھاياتنىڭ ئىچىدىكى ئادەتتىكى ئىشلاردىمۇ كۆرگىلى بولىدۇ. مەسىلەن، بۇلاردىن بىرسى، قاتناش راۋان ئېقىۋاتقان بىر يولدا يولنىڭ قارشى تەرىپىگە ئۆتمەكچى بولسا، پېشانەمگە نېمە پۈتۈلگەن بولسا، شۇ بولىدۇ دېمەستىن، يېشىل چىراغ يانسىمۇ، يەنە ئوڭ ۋە سول تەرەپلىرىگە قارىماي تۇرۇپ ئۆتمەيدۇ. ماشىنا ھەيدىگەن بولسا، يان تەرەپكە ئۆتمەكچى بولغاندا، يان ئەينەككە قارىماستىن ئۆتمەيدۇ. ئىبنى تەيمىيەنىڭ ھەقلىق بولغان شۇ كۆز قارىشىدەك، ئەشئەرىي، يەنى قەدەرچى بىر كالامچىنى بىر مەھكىمىگە قازى قىلىپ تەيىنلىسەڭ، جىنايەتچىلەرنى سوتلاش ئۈچۈن ھۆر ئىرادە مەنسۇپلىرىنىڭ ئەقىل يۈرگۈزۈش ئۇسلۇبىنى قوللانغانلىقىنى كۆرىسەن. دېمىسىمۇ، بۇنىڭدىن باشقا ئۇسۇل بىلەن ئادالەتنى روياپقا چىقىرىش مۇمكىن ئەمەس. رىسالىنىڭ داۋامى، قەدىرلىك قېرىنداشلار، مەن ئەرەبچىسىنى ئوقۇماي، ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئۇلار ئاللاھنىڭ شۇ كالامىنىمۇ مۇنازىرە تېمىسى قىلىشىدۇ. ئەگەر ئاللا خالىسا، ئەلۋەتتە ئۇلارنى ھىدايەتكە بىرلەشتۈرەتتى. سەن ھەرگىزمۇ ئاللانىڭ ھېكمىتىنى چۈشەنمەيدىغانلاردىن بولمىغىن. ئەنئام 35-ئايەت. بۇ ئەسلىدە مۇشرىكلارنىڭ ئىسلام دىنىغا كىرمىگەنلىكىدىن غەمكىن بولغان رەسۇلۇللاھقا قارىتا ئاللاھنىڭ كايىشى ئىدى. بۇ مەزمۇندا ئاللا مۇنداق دېگەن: ئەگەر ئۇلار قۇرئانغا ئىمان ئېيتمىسا، ئۇلارنىڭ قۇرئاندىن، ئىماندىن يۈز ئۆرۈگەنلىكىدىن ئەپسۇسلىنىپ، ئۆزۈڭنى ھالاك قىلىۋېتىشىڭ مۇمكىن. كەھف، 6-ئايەت. ئاللا ئەلچىسىگە قۇدرىتىنى بىلدۈرگەن. ئەگەر ئۇلارنى مەجبۇرىي ھالدا ئىتائەت قىلدۇرماقچى بولسا، ئەلۋەتتە بۇنىڭغا كۈچى يېتىدۇ. بۇنداق قىلىشتىن ھەرگىزمۇ ئاجىز كەلمەيدۇ. بىراق، ئاللا ئۇلاردىن ئىمتىھان ئېلىشنى ۋە ھەر كىمگە قىلغان ئەمىلىگە يارىشا مۇئامىلە قىلىشنى خالىغانلىقى ئۈچۈن مۇنداق دېگەن: ئەگەر رەببىڭ خالىسا ئىدى، ئەلۋەتتە يەر يۈزىدىكى كىشىلەرنىڭ ھەممىسى ئىمان ئېيتاتتى. سەن كىشىلەرنى مۇسۇلمان بولۇشقا مەجبۇرلامسەن؟ يۇنۇس، 99-ئايەت. بۇ توغرۇلۇق ئاللاھنىڭ شۇ سۆزىنىمۇ مۇنازىرە تېمىسى قىلىشىدۇ. شەك-شۈبھىسىزكى، جىن ۋە ئىنسانلاردىن نۇرغۇنلىرىنى دوزاخ ئۈچۈن، يېقىلغۇ بولۇش ئۈچۈن ياراتتۇق. ئۇلار دىللىرى بولغىنى بىلەن ھەقنى چۈشەنمەيدۇ. كۆزلىرى بولغان بىلەن ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ دەلىللىرىنى كۆرمەيدۇ. قۇلاقلىرى بولغان بىلەنمۇ ئۇ ئارقىلىق ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىبرەت ئېلىپ تىڭشىمايدۇ. ئۇلار گويا ھايۋانغا ئوخشايدۇ. ھايۋاندىنمۇ بەتتەر گۇمراھلىقتىدۇر. ئەنە شۇلار ئۆزىگە ياتلاشقانلاردۇر. ئەراف، 179-ئايەت. ئۇلار بۇ ئايەتنى مۇنداق چۈشىنىدۇ ۋە ئىزاھلايدۇ. ئاللا دەسلەپكى يارىتىشتىلا بىر تۈركۈمىنى جەھەننەملىك قىلغان. شۇڭا ئۇلار ئاللاھنىڭ تەلىپى بولغان ئىتائەتكە قادىر بولالمايدۇ. شۇنىڭ بىلەن بىرگە ئاللا يەنە بىر تۈركۈمنى جەننەتلىك قىلىپ ياراتقان بولۇپ، ئۇلار چەكلەنگەن ھارام ئىشلارنى قىلىشقا كۈچى يەتمەيدۇ. بۇ خۇددى بويى پاكا يارىتىلغان ئادەمنىڭ بويىنى ئۇزارتىۋېلىشى، رەڭگى قارا يارىتىلغان كىشىنىڭ ئۆزىچە ئاق بولۇۋېلىشى مۇمكىن بولمىغانغا ئوخشايدۇ. يەنى ئۇلارنىڭچە ئاللا باشتىلا ئۇلارنى ھەم جەھەننەملىك قىلىپ پۈتۈۋەتكەن، ھەمدە مۆمىن بولمىدى دەپ ئۇلارنى ئازابقا دۇچار قىلغان. ئۇلار نۇقسانسىز بولغان ئاللاھنى ئەڭ بولمىغۇر سۈپەتلەر بىلەن تەرىپلەشتى. ھالبۇكى، ئاللاھ جەھەننەمگە كىرگۈچىلەرنىڭ قىلغان ناچار قىلمىشلىرى ۋە شەك-شۈبھىلىرى سەۋەبلىك دوزاخقا تاشلىنىدىغانلىقى ھەقىقىتىنى مۇنداق بايان قىلماقتا: ئۇلار دىللىرى بولغان بىلەنمۇ ھەقنى چۈشەنمەيدۇ، كۆزلىرى بولسىمۇ كۆرمەيدۇ، قۇلاقلىرى بار، ئەمما ئۇ ئارقىلىق ئاللاھنىڭ ئايەتلىرىدىن ئىبرەت ئېلىپ تىڭشىمايدۇ. ئەراف، 179-ئايەت. بۇ ئايەت تۆۋەندىكى ئايەتكە ئوخشاپ كېتىدۇ. پىرئەۋننىڭ ئائىلىسىدىكىلەر مۇسانى نىل دەرياسىدىن سۈزۈۋالدى. نەتىجىدە، ئاقىۋەتتە ئۆزلىرىگە دۈشمەن ۋە خاپىلىقنىڭ مەنبەسى بولىدىغان بۇ بوۋاقنى بېقىۋالدى. قەسەس، 8-ئايەت. ھالبۇكى، ئۇلار مۇسانى ئۆزلىرى ئۈچۈن كۆز نۇرى، يەنى خۇشاللىق بولسۇن دەپ بېقىۋالغان ئىدى. بۇ خۇددى ئاللاھ تائالانىڭ تۆۋەندىكى سۆزىدىكى ھەقىقەتكە ئوخشايدۇ. ئۇلارغا مۆھلەت بېرىشىمىز ۋە ئەجىلىنى كېچىكتۈرۈشىمىز پەقەت ئۇلارنىڭ گۇناھىنىڭ كۆپىيىشى ئۈچۈندۇر. ئۇلار خار قىلغۇچى ئازابقا دۇچار بولىدۇ. ئال ئىمران، 178-ئايەت. ئاللاھ بۇ ئارقىلىق خەۋەر بەرگەن ھەقىقەت شۇدۇر. ئۇلار ئاللاھقا ئىتائەت قىلىشنى تەرك قىلدى. شۇنداقتىمۇ ئاللاھ ئۇلارغا مۆھلەت بەردى. ئۇلارمۇ بۇ مۆھلەت ئىچىدە گۇناھلىرىنى كۆپەيتىۋالدى. دېمەكتە، ئاللاھ ئەرەبلەرگە تونۇشلۇق بولغان تىلدا سۆزلىگەن. ئەرەب پەيلاسوپلىرىدىن بىرى مۇنداق دەيدۇ: ئانىلار بالىلىرىنىڭ ئاقىۋىتىنىڭ ئۆلۈم ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، بېقىپ چوڭ قىلىدۇ. بۇ خۇددى خارابىگە ئايلىنىشى مۇقەررەر بولسىمۇ، ئىمارەت سېلىشقا ئوخشايدۇ. شائىر بالىلارنىڭ ئاقىۋىتىنىڭ ئۆلۈم، سېلىنغان ئىمارەتلەرنىڭ كەلگۈسىدە خارابىگە ئايلىنىدىغانلىقىنى ئىپادىلىگەن. ھالبۇكى، بالىلار ئۆلسۇن دەپ ئەمەس، ياشىسۇن دەپ بېقىلىدۇ. ئۆي ئىمارەتلەرمۇ خارابىگە ئايلانسۇن دەپ ئەمەس، گۈللەندۈرۈش ئۈچۈن ياسىلىدۇ. ئى مۆمىنلەرنىڭ ئەمىرى! قۇرئان ئەرەبچىدۇر. ئاللاھ ئۇنى ئەرەبلەرگە ئەرەب تىلىدا نازىل قىلدى. ئۇلارغا مەنىسىنى چۈشىنىدىغان ئۆزىنىڭ تىلىدا خىتاب قىلدى. بۇ ئاشۇ رىسالىدىكى بىر مەزمۇننىڭكى تەرجىمىسى. بۇ يەردىن چىقىرىدىغان دەرسلەر، ئىزاھاتلار، شەرھلەرنى ئەمدى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلىرىم. ئەگەر رەببىڭ خالىغان بولسا، ھەممە ئادەم ئىمان ئېيتاتتى دېگەن ئايەت نېمە مەنىنى بىلدۈرىدۇ؟ جاھىلىيەت داشقىلى قەدەرچى ئەقىل، ئەگەر رەببىڭ خالىسا ئىدى، ئەلۋەتتە يەر يۈزىدىكى كىشىلەرنىڭ ھەممىسى ئىمان ئېيتاتتى دېگەن ئايەتنى ئالدىنقى بۆلۈمدە توختىلىپ ئۆتكىنىمىزگە ئوخشاش بىر ئۇسۇلدا سۇيىئىستېمال قىلىپ، ئاللا خالىغان كىشى ئىمان ئېيتىدۇ، ئاللا خالىمىغان كىشى ئىمان ئېيتمايدۇ دەپ چۈشىنىدۇ. بۇ مەجرۇھ چۈشەنچىسىگە بۇنىڭغا ئوخشايدىغان ئايەتلەرنى دەلىل كۆرسىتىدۇ. ھالبۇكى، ئاللا خالىسا ئىدى ئىبارىسى بىلەن باشلانغان ئايەتلەر قەدەرچى ئەقىل ئىگىلىرى ئىلگىرى سۈرگەننىڭ دەل ئەكسىچە مەنىنى ئىپادىلەيدۇ. بىز تۆۋەندە قۇرئاندىكى ئاللاھنىڭ خالىشىغا ئالاقىدار ئىشلىتىلگەن مەشىئەت پېئىللىرى قوللىنىلغان بەزى ئايەتلەرگە قاراپ باقايلى. ئەگەر خالىساق، ئۇلارنى يەرگە يۇتقۇزىمىز ياكى ئاسماننى ئۇلارنىڭ ئۈستىگە پارچە-پارچە قىلىپ چۈشۈرىمىز. سەبە، 9-ئايەت. ئەگەر بىز خالىساق، ئۇلارنىڭ كۆرۈپ چۈشىنىش قابىلىيىتىنى پۈتۈنلەي يوق قىلىۋېتەتتۇق. ئۇلار ھايۋانلارغا ئوخشاش پادا پىسخىكىسى بىلەن توغرا يولدىن چىقىپ كېتىش ئۈچۈن بەسلىشەتتى. ياسىن، 66-ئايەت. ئەگەر بىز خالىساق، ئۇلارنى ئۆيلىرىدىلا سۈرىتى مۇبەددەل، يەنى مايمۇن، چوشقا ياكى تاش قىلىۋېتەتتۇق. شۇنىڭ بىلەن ئۇلار ئالدىغىمۇ ماڭالمايتتى، ئارقىغىمۇ قايتالمايتتى. ياسىن سۈرىسى، 67-ئايەت. ئەگەر خالىساق، ئەلۋەتتە، ئۆتمۈشتىكىگە ئوخشاش ھەر قەۋمگە ھازىرمۇ ئايرىم ھالدا بىر ئاگاھلاندۇرغۇچى، يەنى ئەلچى ئەۋەتەتتۇق. فۇرقان سۈرىسى، 51-ئايەت. گەرچە ئەگەر ئاللا خالىسا ئىدى شەكلىدە كەلگەن ئايەتلەرنىڭ تېكىستىدە ئورۇن ئالمىغان بولسىمۇ، سۆزنىڭ تەقەززاسى بويىچە جۈملىنىڭ داۋامىنىڭ بارلىقىنى بۇ ئايەتلەر روشەن ھالدا كۆرسىتىپ بېرىدۇ. سوئال: ئەگەر رەببىڭ خالىسا ئىدى، ئەلۋەتتە يەر يۈزىدىكى كىشىلەرنىڭ ھەممىسى ئىمان ئېيتاتتى ئايىتىدە لەپزىي شەكىلدە ئېنىق تىلغا ئېلىنمىغان جۈملىنىڭ ئورامىدا داۋام قىلغان جۈملە قايسى ئىدى؟ ئەلجاۋاب: بىراق ئاللا خالىمىدى جۈملىسىدۇر. شۇنداق، ئەگەر رەببىڭ خالىسا ئىدى، بۇنى ۋۇجۇدقا چىقىرىش ۋە ئۇنىڭغا ئىنتايىن ئاسان ئىدى. بىراق رەببىمىز ئىرادە ۋە قۇدرىتىنى كەلسە-كەلمەس، خالىغانچە ئىشلىتىدىغان رەب ئەمەستۇر. ئەكسىچە، سۈننىتى، قانۇنى، پىرىنسىپى ۋە سىستېمىسى بار بولغان رەبتۇر. سوئال: ئەگەر بۇنى خالىمىغان بولسا، ئۇنىڭ ئورنىغا نېمىنى خالىدى؟ ئەلجاۋاب: ھىدايەت تېپىشنى ئارزۇ قىلغان، يەنى خالىغان بەندىگە ھىدايەت بېرىشنى خالىدى. ھەممە ئادەمنىڭ يۈرىكىنى ئېچىپ، ئىچىگە ئىماننى سېلىشنىڭ ئورنىغا، ھەممە كىشىگە بۇ توغرا يولنى پەرقلەندۈرەلەيدىغان بىر ئەقىل، ئىرادە ۋە ۋىجدان بەردى. بۇ ئاستى قۇرۇلمىنىڭ ئۈستىگە يەنە ئەلچىلەر ۋە ۋەھىيلەرنى ئەۋەتتى. بۇلارنىڭ ھەممىسى ئاللانىڭ يول كۆرسىتىشى، ھىدايىتىدۇر. ئەگەر ئىنسان ئاللا كۆرسەتكەن يولغا ماڭسا، توغرا يولنى تاپالايدۇ. ئىش قىلسا، ئاللانىڭ ئىنسان ئۈچۈن ئىرادە قىلغان تەقدىرىنى رەت قىلغان بولىدۇ. ئاقىۋەتتە ئۆز تاللىشىنىڭ نەتىجىسىگە رازى بولۇشتىن باشقا چارىسى قالمايدۇ. سوئال: ئايەتلەر بايان قىلغان بۇ ھەقىقەت ھەرقانداق بىر ساغلام ئىگىسى چۈشىنەلەيدىغان دەرىجىدە ئېنىق تۇرسىمۇ، ئاللاھنىڭ كالامىغا ئۇ مەقسەت قىلمىغان بىر شەيئىنى دېگۈزۈشكە ئۇرۇنغان بۇ قەدەرچى ئەقىلنىڭ قىلغان ئىشى يېڭىدىن شەكىللەنگەن بىر ئىشمۇ؟ ئەلجاۋاب: ياق، بۇ يېڭى بىر نەرسە ئەمەس. بۇ خىل ئەقىل ئىشلىتىش ئۇسلۇبىنى بىر يەردە ئوقۇغانلىقىمىز ئېسىمىزگە كېلىدۇ. يەنى قۇرئان نەقىل قىلغان جاھىلىيەت مۇشرىكلىرىنىڭ تەپەككۇر قىلىش ئۇسۇلى. ئۇلار مەرھەمەتلىك ئاللا خالىسا، بىز ئۇلارغا چوقۇنمايتتۇق، دېدى. بۇ توغرۇلۇق ئۇلارنىڭ ھېچقانداق بىر ئاساسىي دەلىلى يوق. ئۇلار پەقەت پادىغا ئوخشاش ئىش قىلىدۇ. زۇخرۇف، 20-ئايەت. مۇشرىكلار، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز ۋە ئاتا-بوۋىمىز شېرىك كەلتۈرمەيتتۇق ۋە ئاللا ھالال قىلغان ھېچ نەرسىنى ھارام قىلمايتتۇق، دەيدۇ. ئۇلاردىن بۇرۇنقى كىشىلەرمۇ تاكى بىزنىڭ ئازابىمىز نازىل بولۇپ، ئازابىمىزنى تېتىغانغا قەدەر ئۆزلىرىگە ئەۋەتىلگەن ئەلچىلەرنى بۇ مەنتىق بىلەن، يەنى مۇشرىكلار سېنى ئىنكار قىلغاندەك ئىنكار قىلغان ئىدى. ئەنئام، 148-ئايەت. سىلەر تۇيمىغان ھالەتتە ئازابنىڭ ئۇشتۇمتۇت يېتىپ كېلىشىدىن ئىلگىرى سىلەرگە نازىل قىلىنغان ئەڭ گۈزەل قۇرئانغا ئەگىشىڭلار. ھەرقانداق ئادەم ئاللاھنىڭ تائىتىدە كەتكۈزۈپ قويغانلىرىغا ھەسرەت ۋە ئاللاھنىڭ شەرىئىتىنى ۋە دىنىنى مەسخىرە قىلغۇچىلاردىن ئىدىم دەپ پۇشايمان قىلىپ قالماسلىق ئۈچۈن ياكى ئاللا مېنى ھىدايەت قىلغان بولسا، ھىدايەت تېپىپ، ئەلۋەتتە مەسئۇلىيىتىنى بىلگەن ھالدا ئەمەل قىلغۇچىلاردىن بولغان بولاتتىم دەپ قالماسلىق ئۈچۈن ياكى ئازابنى كۆرگەن چاغدا، كاشكى دۇنياغا قايتىشىمغا مۇمكىن بولسا ئىدى، ئۇ چاغدا ئاللاھقا ئىتائەت قىلىپ، ياخشىلاردىن بولار ئىدىم دەپ قالماسلىق ئۈچۈن رەببىگە بويسۇنسۇن. كاشكى دۇنياغا قايتىشىمغا مۇمكىن بولغان بولسا ئىدى، ئۇ چاغدا ئاللاھقا ئىتائەت قىلىپ، ياخشىلاردىن بولار ئىدىم دەپ قالماسلىق ئۈچۈن رەببىگە بويسۇنسۇن. قۇرئانغا ئەگەشسۇن. زۇمەر، 55-ئايەتتىن 58-ئايەتكىچە. ئازغۇنلۇق، زالالەت، زۇلۇمدۇر. ئاللا ئىنساننى ئازدۇردى دېيىش ئەسلىدە ئاللا ئىنسانغا زۇلۇم قىلدى دېگەنلىكتۇر. بۇ بولسا ئاللاھقا ئېغىر دەرىجىدە تۆھمەت قىلغانلىقتۇر. بۇ بۆھتانغا يەنىلا ئاللا ئۆزى جاۋاب بېرىدۇ. ئۇلارغا بىز زۇلۇم قىلمىدۇق. ۋەلەكىن ئۇلار ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلدى. زۇخرۇف، 76-ئايەت. ئى ئىنسان، ساڭا يەتكەن ھەر ياخشىلىق مەرھەمەت قىلىش يۈزىسىدىن ئاللاھ تەرىپىدىندۇر. ساڭا يەتكەن يامانلىق قىلمىشلىرىڭ تۈپەيلىدىن ئۆزۈڭنىڭدۇر. نىسا، 79-ئايەت. ئى ئىنسان، يەنە ئوقۇدۇق. ئىمام ئەل بەسرى قۇرئان بەرپا قىلغان يۇقىرى مۇھاكىمە قابىلىيىتىگە ئىگە ئىدى. بۇ بۆلۈمدە ئەل بەسرىنىڭ كۆپ تەرەپلىمىلىك يېتىشكەن بىر ئالىم ئىكەنلىكىگە شاھىت بولىدىغان بىر تىل تەھلىلى ئېلىپ بارغانلىقىنى كۆرۈپ ئۆتىمىز. بۇ ئۆرنەك ھىجرىي 1-ئەسىردە ياشىغان بۈيۈك بىر تابىئىن ئالىمنىڭ تەپسىر ئۇسۇلىنى كۆرسىتىپ بېرىش نۇقتىسىدىنمۇ دىققەتكە سازاۋەردۇر. ئەل بەسرى ئابدۇلمەلىككە يازغان مەكتۇپىدا، ئاللاھ ئەرەبلەرگە تونۇشلۇق بولغان ئۆزلىرىنىڭ تىلىدا خىتاب قىلدى، دەپ ئەسكەرتىدۇ. بۇ ئەسكەرتىشنى ئابدۇلمەلىككە قاراتقانلىقىغا قارىغاندا، ئابدۇلمەلىكنىڭمۇ رىسالىنىڭ ئاساسىي نىشانى بولغان قەدەرچى نەزەرىيىنىڭ تەرەپدارى ئىكەنلىكى مەزمۇن جەھەتتىن مەلۇم بولۇپ تۇرىدۇ. ئۇستاز بۇ يەردە قەدەرچى ئەقىل سۇيىئىستېمال قىلغان ئايەتلەردىن بىرى بولغان ئەئراف سۈرىسى 179-ئايەتنى تىلغا ئالىدۇ، مۇلاھىزە قىلىدۇ. چۈنكى قەدەرچىلەر بۇ ئايەتنىڭ باش قىسمىدىن بىر قىسقا جۈملىنى پارچىلىغۇچى مەنتىق بىلەن ئانا گەۋدىسىدىن يۇلۇپلا ئالىدۇ. شەك-شۈبھىسىزكى، جىن ۋە ئىنسانلاردىن نۇرغۇنلىرىنى دوزاخقا يېقىلغۇ قىلىش ئۈچۈن ياراتتۇق. قەدەرچى ئەقىل بۇ ئايەتنى ئىنسانلار ۋە جىنلارنىڭ كۆپىنچىسىنىڭ جەھەننەملىك بولۇشى ئۇلارنىڭ قازايى قەدىرى دەپ چۈشەندۈرىدۇ. بۇ چۈشەنچىنى تۇنجى بولۇپ رەت قىلغان ئايەت يەنىلا سۇيىئىستېمال قىلىنغان مەزكۇر ئايەتنىڭ كېيىنكى قىسمى بولۇپ، مۇنداق دېيىلگەن: ئۇلارنىڭ دىللىرى بولغان بىلەنمۇ ئۇ ئارقىلىق ھەقىقەتنى چۈشەنمەيدۇ. ئۇلار كۆزلىرى بولغان بىلەنمۇ ئۇ ئارقىلىق ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ دەلىللىرىنى كۆرمەيدۇ. ئۇلار قۇلاقلىقلىرى بولغان بىلەنمۇ ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىبرەت ئېلىپ تىڭشىمايدۇ. ئۇلار گويا پادىغا ئوخشايدۇ. ھەتتا ھايۋاندىنمۇ بەتتەر گۇمراھلىقتىدۇر. ئەنە شۇلار غالىبتۇر. ئەئراف 179-ئايەت. ئۇلارنىڭ چۈشىنىدىغان دىللىرى ھەقنى چۈشەنمەيدىغان، كۆرمەيدىغان ۋە ئاڭلىمايدىغان بولۇپ قالغان. بۇ سەۋەبتىن ھايۋاندىنمۇ بەتتەر ئازغۇن ھالغا چۈشۈپ قالغان بولۇپ، ئاقىۋەتتە جەھەننەمگە يول ئالغان. ئىمام ئەل بەسرى لەجەھەننەمەدىكى لامغا كىشىنىڭ دىققىتىنى ئاغدۇرىدۇ. بۇ ئارقىلىق بۇ ئايەتنى سۇيىئىستېمال قىلغۇچىلارنىڭ ئەرەب تىلىنى بىلمەيدىغانلىقى ياكى بىلسىمۇ قەستەن بۇرمىلىغانلىقىنى يەنى چۈشەنمەيدىغان، كۆرمەيدىغان ۋە ئاڭلىمايدىغان بولۇپ قالغان. بۇ سەۋەبتىن ھايۋاندىنمۇ بەتتەر ئازغۇن ھالغا چۈشۈپ قالغان بولۇپ، ئاقىۋەتتە جەھەننەمگە يول ئالغان. ئىمام ئەل بەسرى لەجەھەننەمەدىكى لامغا كىشىنىڭ دىققىتىنى ئاغدۇرىدۇ. بۇ ئارقىلىق بۇ ئايەتنى سۇيىئىستېمال قىلغۇچىلارنىڭ ئەرەب تىلىنى بىلمەيدىغانلىقى ياكى بىلسىمۇ قەستەن بۇرمىلىغانلىقىنى ئىما قىلىدۇ. چۈنكى بۇ لام ئۇلار ئېيتقاندەك ئەقىل، ئۇلار ئېيتقاندەك تەلىل، يەنى سەۋەبنى بىلدۈرىدىغان لام ئەمەس. بۇ لام ئاقىۋەت لامى، لامۇل ئاقىبە، يەنى ئاقىۋەتنى، كەلگۈسىنى بىلدۈرىدىغان لامنى، لام نامى بىلەن ئاتىلىپ كەلگەن. ئايەتتىكى ئەمەلنىڭ ئىگىسىنى مەزكۇر قىلمىشلىرى سەۋەبلىك قانداق ئاقىۋەتكە دۇچار بولغانلىقىنى كۆرسىتىدۇ. ئەل بەسرى قەسەس سۈرىسىنىڭ 8-ئايىتىدە ئورۇن ئالغان لىيەكۇنەھۇدىكى لامنى ۋە ئال ئىمران سۈرىسىنىڭ 178-ئايىتىدە تىلغا ئېلىنغان لىيەزدادۇدىكى لامنى مىسال قىلىپ كۆرسىتىدۇ. بۇلارغا ئەرەب شېئىرلىرىدىن بىر پاكىت ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئاقىۋەتنى بىلدۈرىدىغان لامغا شېئىردىكى لىل مەۋلۇد ۋە لى خارابىد دەھرى ئىبارىلىرىدىكى لامنى دەلىل قىلىپ كۆرسىتىدۇ. تېكىست ۋە شەرھى يەنە بىر پاراگرافنىڭكى، قەدىرلىك قېرىنداشلار. قەدىرلىك قېرىنداشلار، شۇ قەدەر رىسالىسىنىڭكى بۇ بۆلۈمىنى مۇشۇ يەردە تۈگەتتۇق. مۇ يەردە يەنە بىر پاراگراف باركەن. ئۇنى بىز ئەڭ ياخشىسى بۇ مەزمۇننى يەنە بىر باشقا مەزمۇنلار بىلەن مەنىسى يېقىنكەن. شۇڭلاشقا ئاشۇلار بىلەن بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى بىزنىڭكى قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن 15-تەدبىر ياي سىن دەرسىمىزنىڭكى سائادەتمەن ياكى بەتبەخت پېشانىدىنمۇ دېگەن مەزمۇننى چۆرىدىگەن دەرسىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئىنشائاللا، كېيىنكى 16-سان دەرسىمىزدە بىرلىكتە كۆرۈشەيلى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. شۇ نەرسە ئېنىق بولسۇنكى، ئۇيغۇر خەلقى، يەنى پۈتكۈل ئىنسانىيەت تەقدىر چۈشەنچىسىنى، كاللىسىدىكى خاتا تەقدىر چۈشەنچىسىنى قۇرئاندىكى ئاللاھنىڭ توغرا تەقدىر چۈشەنچىسى بىلەن ئالماشتۇرمىغۇچە، قەدىرلىك قېرىنداشلار، ئۆزىمىزنىڭ تەقدىرىنى ئۆزگەرتەلمەيمىز. يەنى تەقدىرنى ياخشى چۈشەنسەك، ئىنشائاللا، تەقدىرىمىز چوقۇم ئۆزگىرىدۇ. ئاللاھنىڭكى ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.